تربت ءَ کرونا وائرس ءِ سبب ءَ لاک ڈاؤن برجاہ اِنت۔ مہلوک ءَ چرے وبا ءَ رکینگ ءِ واستہ میونسپل کارپوریشن تربت ءِ نیمگ ءَ بازیں دمگ ءَ اسپرے کنگ بوتگ۔ دلگوش کنیت چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ لاک ڈاؤن ءَ مرچی 17 روچ سرجم بوت۔ سرکار ءَ تربت ءَ ہوار بلوچستان ءَ تا 21 اپریل ءَ لاک ڈاؤن برجاہ دارگ ءِ جار جتگ تاکہ کرونا وائرس ءِ گرودار بہ بیت۔ اے ردا میونسپل کارپوریشن تربت ءِ ایڈمنسٹریٹر ءُ چیف آفیسر عبیداللہ بلوچ ءَ وتی کارگس ءَ تربت پریس کلب ءِ احوالکار بریفنگ دات ءُ گوشت کہ کرونا وائرس یک میان استمانی وبائے، تنی وھدی ایشی ءِ ویکسین ءُ ہچ وڑیں درمان جوڑ نہ بوتگ۔ مہلوک وتی ہیالداری ءَ بہ کنت۔ اے حوالہ ءَ میونسپل کارپوریشن وتی حد ءُ دمگاں آکوٹانی چست کنگ ءُ اسپرے ءُ صفائی کنگ ءَ انت تاکہ مہلوک کرونا وائرس ءِ ہوری ءَ دگہ نادراہی ءَ چہ بہ رکنت۔ لوکل گورنمنٹ میونسپل کارپوریشن تربت ءِ ٹیم بیک وقت کہ استیں صفائی ءُ ڈس انفیکشن اسپرے پلس کہ استیں فوگنگ اسپرے کہ استیں شہر ءِ مختلف جاگہاں کہ استیں کنگانی، مختلف وارڈز بہ بنت چاہے ہاسپٹلز بہ بنت۔ ایشی توکا ما کہ استیں ڈس انفیکشن اسپرے ءِ توکا ما کہ استیں ٹوٹل کہ استیں آفیسز ڈس انفیکشن اسپرے کتگاں، ریزیڈنشل کہ استیں ہاؤسز کہ استیں گورنمنٹ کہ استیں آ کتگاں، hospitals, B H use, medical stores, grocery کہ استیں شاپس، ایشانی باقاعدہ کہ استیں ڈس انفیکشن اسپرے کتگ۔ ءُ ایشی چہ پد اگاں کجام بھی جاگہ کہ استیں مارا مئے ٹیم کہ استیں سر نہ باں، مارا کسے بھی کہ استیں کنٹیکٹ کنگ ءِ کوشش بکاں، او کہ استیں ما وتی ٹیم ءَ کہ استیں صفائی بھی بی یا کہ استیں اسپرے بھی کہ استیں ما وقتاً فوقتاً کہ استیں روان دیگا نا۔ آئی ءَ دیمترا گوشت، کرونا وائرس ءَ چہ رکگ ءِ ہاترا میونسپل کارپوریشن ءِ نیمگ ءَ تربت بازار ءِ لنتیں جاگہاں ڈرمبی آپ ءُ ہینڈ واش ایر کنگ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔